اسہ گڑاس پاو سنگت آتے کہ ای دا عید، دا ارا عید ءِ ای تینا اراٹی عید کپرہ۔ کنا عید ئنا ہرا مٹھائی تا خرچہ ءِ، ہرا بسکٹ آتا خرچہ ءِ، ہرا دال آتا خرچہ ءِ، اللہ گواہ ءِ دا عید آ ای تینکہ تینا فیملی کہ ہر اسٹ کہ اسہ اسہ جوڑا پچ ئنا ہلکونٹ، ای تینکہ کنا 50، 60 ہزار روپئی خرچہ مریرہ، ای دا چکر آ تینکہ پچ ہلتنٹ۔ عید ئنا دے ہندا پیسہ تینا ای کینسر نا مریض آتا، جگر نا مریض آتا، یتیم مسکین لاچار آتے درینٹ سر کرینٹ، اور دا ارا عید ای تولپرہ۔ سنگت آک ہرا پوسکن بسنو، اشرف جان نی دافتا کرک پانس، حوصلہ افزائی کن دا ہرا پروگرام ءِ تخانس، کنا بھی امید ہندافتان سنگت آتانے کہ دا سنگت آک ظاہر ءِ گڑاس ننا سنگت آتے ٹی کمی بیشی پانس، دادے مریک، لیکن ہرا پوسکن آ بسنو تازہ دم ءُ، اور کنے پوسکن بروکا سنگت آتا یقین ءِ کہ دا شہر کن او بجلی نا مسئلہ مرے، او دیر ئنا مسئلہ مرے، او ہندن کہ ہرا پانس یتیم، بیوہ و دہن آتا مسئلہ غاک مریر، دا مسئلہ غاتے اجاگر کرور۔ خضدار ٹی ہر بندغ نا است ٹی جاگہ کرور، خضدار نا بنیادی آ مسئلہ غاتے اجاگر کرور، تعلیم نا زیہا، دیر ئنا زیہا، صحت نا زیہا، اور ننا پن ءِ، دا علاقہ نا پن ءِ، دا مخلوق نا پن ءِ روشن کرور۔ اور اوفتو ننا کرے مو سینئر سنگت آک اخس اسرہ، او کل ئنا کرے متفقہ ہندا مس کہ بھئی دافتے ہتوئی ءِ۔ ہمو قومی ادارہ ٹی نن اسہ امانت ان، خضدار پریس کلب اسہ قومی ءُ ادارہ سے، اونا نن ایز اے چوکیدار ان۔ نن کرے پوسکن آ ہرا سنگت آتے کہ نن ممبرشپ تسن، نن اوفتا زیہا کوئی احسان اس تو کتنے پریس کلب، بلکہ نن دا پارین کہ او دا شعبہ ٹی بسنو، طبع آزمائی کننگ خواہرہ، خدمت کننگ خواہرہ، او بریر۔ دنیا ٹی ہر کوئی ذمہ داری مریک، گڑاس اونا کرے فائدہ مریرہ اور گڑاس نقصان مرہ۔ ہر گڑا ٹی رب العالمین گڑاس فائدہ تخانے اور گڑاس نقصان تخانے۔ صحافت نا خضدار کرے، نمے یاد مرو، داڑے خضدار ٹی سلیم صافی بس اسہ جرگہ اس کرے۔ کنا خیال خضدار پریس کلب ہمو واحد پریس کلب ءِ کہ ہرانا نیم گھنٹہ نا جرگہ اس چلانے۔ اوٹی او پارے کہ خضدار پریس کلب کرے، دا شہید آتا پریس کلب ءِ۔ بلوچستان نا تاریخ نہ بلکہ پاکستان نا تاریخ ٹی ہشت صحافی چنکو شار اسے ٹی کہ ہرانا 8 لکھ آبادی ءِ قربانی تسنو، دا اسہ تاریخ اسے۔ اور ڈیووٹ نا کہ ارے سیمینار اسک، اوڑے ای ہندا ہیت ءِ پاریٹ کہ بھئی نم ہرا صحافی کہ صحافت کیرے اسلام آباد ٹی بند انگا کمرہ غاتے ٹی، ایئر کنڈیشن کمرہ غاتے ٹی، اور لکھا روپئی تے، 40، 30 لاکھ روپے کرے نم ہلیرے تو ئنا، نمے انت خبرے کہ خضدار نا پریس کلب ٹی صحافیک اخدر و بھلو قربانی تسر۔ گڑا ننا ہر گڑا ہننگک، ننا جوانی نا ہرا ٹائما نن کرین تو او اسہ پریس کلب اسہ سنگت آتے کہ نیک نامی اس مریک اور سنگت آک اوڑے ننا حوصلہ افزائی ءِ کیرہ۔ ہرا ٹائما ننے آ غلطی اس مریک، ظاہر ءِ دا بھلو شعبہ سے، ہرا ٹائما صحافت نا بھلا برج آ غلطی کننگ کیرہ تو ننے آن بھی مننگ کیک، تو ننا سنگت آک، ننا پریس کلب اوڑے ننا اصلاح ءِ کیک۔